Jindong ئايلىكتر ئۈسكۈنىلىرى دۇكىنىنىڭكى كۇپاڭنى قۇرغۇداش مۇناسىۋىتى بىلەن ئىچىدىكى بارلىق ئايلىكتر سايمانلىرىنى سىز ئويلاپ باقمىغان بار پائالىيەت قىلىپ ئۇرۇققانلار، مۇش بىلەن يۈرەكنى بېسىپ، 6 رەقەمنى يوللاپ كەلگەن دوستلىرىمىزغا مانىغا ئوخشاش ئۇرسىمۇ چېقىلمايدىغان داستىن بىر تال سوۋغاتلىق بېرىدىكەن ھەقسىز ھالەتتە. مۇش بىلەن يۈرەكنى بېسىپ، بىر دوستۇڭلار جاڭفا قىلىپ قويغان ھەر قانداق دوستىمىزغا كەلسە بىر تال داسنى ھەقسىز ئېلىۋالسا بولىدىكەن. ئۇندىن سىرت مانىغا ئوخشاش سەي توغرامسىز، مېۋىچە توغرامسىز، گۆش توغرامسىز، نېمە توغرىسىڭىز بولىدىغان كېسىلىپ كەتمەيدىغان مانداق ئەمبەلنىمۇ 8 كويلا پائالىيەت قىلىپ قويۇپتۇ جۇمۇ، مانا ئېلىۋالساڭلار بولىدۇ. توك چەينىكى 18 كوي، مانا ئوخشاش چەينەك 30 كوي، قىيما قىلىش ماشىنىسى 35 كوي، مانا ئوخشاش ئالاھىدە قازان كۆردۈڭلارمۇ 55 كوي، قىيما قىلىش ماشىنىسى 15 كوي، كۇڭچى جاگومۇ 80 كويلا پائالىيەت قىلىپتۇ جۇمۇلار. ما دۇكاندا مال بەك چىققان، كۇپاڭدىكى ماللارنىڭ ھەممىسىنى باھاسىنى چۈشۈرۈپ تۇرۇپ چۇلى قىلىۋاتماقچى ئىكەن. شۇ مۇناسىۋەت بىلەن ما بىلەن تارتىۋاتىمىز. ۋاقتىڭىز چىقسا، مۇشەكىل مۇش پائالىيەت قاتنىشىپ ئالساڭلار بولىدۇ. ھەممىنى سۆزلەپ بولغىلى بولمايدىكەن، ئاساسلىقىنى سۆزلەپ بېرەي. ديەنشىلىرىنىڭ غەزەپ ئېسىل پائالىيەت قىلىۋاتىدۇ. 55 سوڭلۇق ديەنشىنى 1499 كويغا، 65 سوڭلۇق ديەنشىنى 2099 كويغا، 75 سوڭلۇق يوغان ديەنشىنى 2699 كويغا پائالىيەت قىلىۋاتىدۇ جۇمۇ. نېمانداق ئەرزان قاراڭلار، يوغان يوغان ديەنشىلەر 2000 نەچچە يۈز كوي ئاران دېگەن گەپ. ئاددىيسى ما ديەنپەنگومۇ 199 كوي قاراپ باقساڭلار بولىدۇ. قاراڭلار مانىغا 999 كوي، مانا سۇ تازىلاش ئۈسكۈنىسى. قاراڭلار، ئەي مەيدىنىڭكى مۇشۇنداق قوش ئىشىكلىك يوغان بىڭشاڭسى ئەمسە قانچە پۇلكەن؟ 1599 كوي پائالىيەت قىلىۋاتىدۇ جۇمۇڭلار. ما شىجىنىمۇ مانا چيانزىدوڭ شىجىكەن 399 كويگە ئېلىۋالساڭلار بولىدۇ، مانا كۆردۈڭلارمۇ 399 كوي. مانا مەيدىنىڭكى 10 كىلولۇق 8 يىللىق بوشىنى بار چيانزىدوڭ شىجىسىنىمۇ 699 كويغا پائالىيەت قىلىۋاتىدۇ. مانا شۇنداق گاۋداڭ پېچەت چىقىدىغان، ئەينى ۋاقىتتا پالان پۇل سېتىلىۋاتقان شىجى ھازىر 699 كوي ئېلىۋالساڭلار بولىدۇ جۇمۇ. مانا خەلقىم، ما جىندوڭ جادياندىكى بارلىق ئايلىك ئۈسكۈنىلىرىنىڭ باھاسىنى مانا شۇ دۇكاننى كۇپاڭنى قۇرۇداش مۇناسىۋىتى بىلەن چۈشۈرۈۋېتىپتۇ. لىڭساڭ ئالامسىلەر، بىڭشاڭ ئالامسىلەر، ديەنشى ئالامسىلەر، ئايلىك ئۈسكۈنىلەر ئېلىپ قالساڭلار ئەڭ تۆۋەن چەكتە ئالالايدىكەنسىلەر. كۇڭتيولارنىمۇ غەزەپ پائالىيەت قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، ما TCLنىڭكى، ما ئۆي ئاسىدىغان كۇڭتيوسىمۇ مانا 1599 كوي جۇمۇڭلار. يۇپ يېڭى كۇڭتيو. ماركىلىق خۇاسالارمۇ مانا 399 كوي بولۇپ كەتتى. ئۆي خۇاسا ئالىدىغان بۇزۇلۇپ كەتكەن دوستلىرىمىز پۇرسەتنى چىڭ تۇتۇڭلار ئەمسە. ئاندىن مانداق مەيدىنىڭكى ماركىلىق بىگالولىرى نەچچە پۇلكە؟ 2499 كوي جۇمۇڭلار. پائالىيەتنىڭ ۋاقتى بولۇپ كەپ قالسا 25 چىسلا، 26 چىسلا، 27 چىسلا، 28 چىسلا ئەمسە 4 كۈن پائالىيەت بار. 4 كۈن ئىچىدە كەلگەن دوستلىرىمىز مۇش دۇكاندىكى كۇڭتيو، پۇڭتيو ھەر قانداق نەرسە ئەڭ تۆۋەن چەكتە ئالالايسىلەر. نېمە قاراپ تۇرسىلەر كېلىشنى قەتئىي ئۇنتۇپ قالماڭلار. ئۆيگە ئايلىك ئۈسكۈنىلەر ئاسان بولدى، مۇشتاق ماركىلىقنى ئاسان بولدى دېگەن دوستلىرىمىز 25, 26, 27, 28 90 ئايىمىزدىكى تېڭفېي چاڭ جايلاشقان جىندوڭ جاديان دېگەن ئائىلە ئېلېكتر ئۈسكۈنىلىرىنىڭ مەخسۇس دۇكىنىغا كەلسەڭلار بولىدۇ. 4 كۈن پائالىيەت قىلىپ قويدۇق. يۈرەك بېسىپ كەلگەن دوستلىرىمىزغا ھەقسىز كۆڭۈل سوۋغىلىرى باركەن، كېلىپ ئېلىۋېلىشنى ئۇنتۇپ قالماڭلار. ماقۇل ئەمسە سىلەرنى جىندوڭ جاديان ساقلايمىز. كۆرۈشمىسەك ھېساب ئەمەس.